اخوكم عمر من قناة المحترف. اليوم ان شاء الله ما راح يكون درس فوتوشوب. اليوم انا اخطأت بشغلة بالدرس الماضي اللي هي كيف تعرف نظام كمبيوترك. اليوم الجاي اصحح الغلط، والحين يعني انا مخلص من الدرس حق فوتوشوب، الدرس الثاني من السلسلة جاهز، بس ما نزل الدرس هذا اول كتصحيح يعني. طيب، اول شيء تروح، ابدأ، بعدين جهاز الكمبيوتر، هو كمبيوتر، بعدين هنا تحصل فيه خصائص النظام، تضغط عليها، بعدين هنا تحصل مكتوب نوع النظام، نظام التشغيل 32 bit أو كيلو بايت. كذا تعرف كيف نظام جهازك. أنا بالدرس الماضي كان درس طريقة تثبيت فوتوشوب، أخطأت بالشغلة هذه وجيت أعدلها لكم بالدرس هذا. هذا كان كل اللي عندي. معكم أخوكم عمر من قناة المحترف. السلام عليكم.